دومی ایش انت کہ یکے ما وتی تحریک حق دو کیچ ءِ اعلان کو، ما اردو ءَ گپ جا، باقی بجلی اور ایدگہ معاملات، لیڈی ڈاکٹر ءِ، سول اسپتال ءِ معاملات، ملازمتانی معاملہ، اے درسیں چیزاں ما ذکر کو۔ و بجلی ءِ معاملہ کہ ای سے چار ماہ شر بکاں۔ دومی ای حق دو تحریک ضلع کیچ ای مئے تمام عوام ئیگیں، ای منی ذاتی نہیں۔ ایشی توکا تمام آل پارٹیز ءَ را ما دعوت دیاں۔ اور ما تمام سول سوسائٹی مردمان دعوت دیاں۔ ما دورہ کناں سجیں بازاراں، ادا ٹونا، تحصیل ٹون، مندا، ڈنڈار، بلیدہ۔ ای ما درسیں عوام کہ یک جاگہ بی نوں مسئلہ حل باں۔ لہذا ما سجنان دعوت دیں کہ ایشی توکا انچو کہ گوادر ءَ آل پارٹیز ءِ علاوہ بھی آ ہم ساتھ داتا، ادا ہم ما آل پارٹیز ءِ ہر میٹنگ ءَ ما شامل بوتگاں، آ مئے حصہ آں، ما وہ پارٹیاں تعلق داراں۔ لیکن گپ ایش انت کہ ادا عوام اگر ای وڑا مسئلہ ای سے پارٹی والے بزرگی اوشی پارٹی ہے کہ آ پارٹی، ایشر چی پارٹی چی ہٹ کر تمام سول سوسائٹی، تمام نوجوان، تمام اسٹوڈنٹ، تمام معتبر، تمام مردمانا من دعوت دیں کہ ایشیا مارا مضبوط بکناں و مئے رہنمائی بکناں۔ ہر وڑا کہ عوام مشورہ بی، انشاءاللہ ای مسئلہ ما دیما زوراں و آنی واسطہ انشاءاللہ کار کناں۔